راديو تግራይ ዜና ሓደ ሰዓት ጀሚሮሎም ንሓደ ሰዓት ክጸንሑ ክትከታተሉና ብኽብሪ ቀደም سلام تعنا هبلي هبر حقنا قربان كوينكم فنو راديو تግራይ تكتاتلو زلخم كبراتن فتواتن سمعتنا ساعات حد خوينو مدلو حدا ساعات زعلت جميرو كيروس قبر سلاسي زين حدا ساعات زعلتنا مرحخو مس ملابلات راديو تግራይ حابيركم كصنحيم اب وشتي مدلو حدا ساعات زعلت كاب زحازنا يمتحستوتات نقليوم نباخون كنبل هذا زوا سمين معرابة بز تفلالي منقد توديوم سقعت تا خوينم زنورو القصبات هذا تحت قيد معل انتهي سرح له حديثنا لنا هذا ملا تግራይ زقات امزلو صقم قراص حيل الكتريك مفتاح انتهي يقبرالو تلمي كلتاشن 18 عام تمرت حيلي الكتريك خنتاي مسلون عدالينا لكم لنا مدلو بعل مسقل عقامة كلتا شناسر شمونتن عامة مرات انتهي مسل كساب حزيز توقون سرحة اللودو زبلون حابريتنا حيزنا لنا كاب وصا دما هاب لبيا زقات اما تاريخ هاب سودان كيدقى مسقات مفتارون معبالتات كوينات اسرائيلن غانزارون كده ساسيون بزعبا شامبيون اتلتيكس عالمن شامبيونز ليغ اوروبان كالو تصوصوا سبورت وش تعدن وصانون اكال زين حدا ساعات زعلاتيوم مرجعهم دمصو حس مصارد تግራይ ገርኩም ሰናን ተቀጽልኩም ናይ ዚዮምን ካልኦትን ዛዕባታት ብሓጸርቲ ሓበሬታታትን ዝርዝርን ብምዝማድ እናበኹም እናቀረብና ክንጸንሕና ምስ ድምጽ ሕስ መጻራዲዮ ትግራይ ሰናይ ምክታል ክኾነልኩም እናተመነኹ ናፍቲ ብፈለማ ዝሓስኩ ሓበሬታ ዝዕለት ከስክረኩም ከም ዝፍለጥ ፍትዋ ሰማዕቲ ተቀድሚሉ ማለት እውን ትማሊ ናይ 12 ክፍል ውጽኢት ዕላው ኮይኑ ነይሩ በዚ ምኽንያት ድማ ተፈሊምና ንረኽቦ ሓበሬታ ብዛዕባው ዝምልከት እዩ فلي بيت مرتي قلامينو هبا تقرار ما فتنا تمهر 10 تخلت خفل طميتو ناب منستري تمرت طر عن كمز توا قاليصو زنبرن تخون تي زغرو طر عن كمز تفتحلو حبير لهم كما قلالصات بيرو ناي كلهم تفتن تمهارو وصيت عين تمرت فيزيكس كاب 300 تاويت دحر مقرامو ناب 100 تاويت كي تغير كمز سفر ايو ابا قاص محاوراو ميديا اسفير نيرو حزر ما فلي بيت مرت قلامينو هبا تقرار ما فتنا تمهر 10 تخلت خفل زقات امصقم كمز تعرين تمهارو ملو بملو كمز حلفون ابسير لو تبيت مرتي اب علاو قصو كمز قلصو كلهم تمهارو لعلي 500 تويت بممصان كابزياتهم توم 9 زخونو دما لعلي 500 بمزقابن حليفهم አለው اب زرخبو وصيت طميتو توسخ طرعن زلوم تمهارو بولق مملكات نخقصلون اتي فلي بيت تمرت تحساسي بلو كاب فلي كالاي برك بيت تمرت قلامين بتوسخي اب ابيات تمرت نيكولاس صنتتان كالوتن اب عين تمرت فيزيكس زنبر ناي سلحيت سحتت كستخاخل كمستغبره زغلصو حلف بيرو تمرت تግራይ دكتور كيروس غوش غلغالوت فتنان مزنان فيدرال نزهبو قلطف ملاش دما امسغينم አለው كاب ጉዳይ ትምርት ከይወጻና ፍትዋ ሰማዕቲ ነፍስ ዝቀጽል ሓበሬታን ትንሰግር አስታተ 8800 ተምሃሮ በመምዝጋብ ከይዲ መምሃር ምስትምሃር ክጅምር ምድለዋት ይወግናል ለይሉ ዘፈር ማሕበራዊ ልማዓት ከተማን ትጨው አበ ከተማን ትጨው አበ ዘመነ ምህርቲ 2018 ዓመተ ምህረት 4500 ደቂ ኣንስትዮ ዝርከበኦም 8800 ተምሃሮ በመምዝጋብ ስሩዕ ትምህርትን ምጅማር ተልሚቶ ተሓይዙ ሰራሕ ከም ዘሎ ዘፈር ማሕበራዊ ልማዓት ከተማን ትጨው ፍሊጡ أتحاور كيد سرعة تقبرا سرعة تمرت كتمان تجو ممهر قويتو أمولدو كم الزقلتو كساب حزي سسامي تاوي طرح كم استمزقون الزقنا زعقب زي مخانو وطوم زي ترافو أبحاد صير معالتا تمزقيوم سرع كيد مهار مستمهار كي جمرو كم زقبرا فليطوم كلتاشان 10 عام مرز سرح تلمي أبيات تمرتن ممهران تداليو ممهرانون كتيتوم ممهر مستمهار مجمار تداليوم يوم زولو ممهر قويتوم ولدون دقوم كاب معاد تمرتو وصاكو يخونو زدل ناوت تمرتي بمملا ناب تمرتي كلو خوي قبايلوم سأنا ناوت تمرتي تمهارو كتر في ولوم زولو تممت حبابري نصقومات تمهارو بفلاي دما ندق سواتن تفنقلتن ملو ناوت تمرتي مملا كوميتي تتعايشو ملو دقف تغيرلوم كمهارو كم زغبر تحبيرو كبل ጉዳያት ኮሙኒኬሽን ከተማን ትጮ ከምዝ ጸብጸቦም
بزبلنا فتوات سمعتي نفتي بفلما بزرزر زحزنا يزينا زعلت تنسجر بزيت فلالي من قدي توديوم أب قتلة جويان كتران دك سبات زستات فوزنا ورول كسبات مس حبر السبن أكلت تام بموداد أب تحت قيدي وعلوم هاللوم وانا أزاز بوليس واسمين معراب تجراي كوماندر زقا يصفها مس راديو تجراي أب زنورم نايسل كز أنا حيت جليس أمالو مسارحتنا استير قبر سلوس كم زسعب أو واديدات الله أب تحتي جنس مرة خو حفاش تجراي ويدما تلفزيون تجراي زم حدا راديو تجراي أب قطع استوديو مسمار يوم زلومو اسكيف لما ملوشمم صراحة لفنتهم تخلالي لنا كوماندر قد صاحب بحال ناي زواتين معراب بوليس أزازي كنت تازوا سمين معراب تجراي تاي مسل اسكا حز خبرت جونات تاين تايم تفتصيمم كافتم تفتصمو كبرت جونات زاجيت تتحازو أو تحت أصر حجزوا على جبن تفتصمو أكلات تاي مسل كده عندما قلناهم بعد مقناهم نشرح لنا تزون نقول لنا واني ولا ناس لو ورنا ناي كلام يملسوا نعم نتقاطع تجونا تفصموا ناي ندابغنا ከተማ ህፃና ተክላይ ይባል አጣዓመት ሸውየም ነገራት እናቱ ሃሉ ይደራረሩ ዝነበሩ አመጨረሻ ገንዘብ ረኺቦም እናሃለውን ናብ እግርሚን ተእትዮም ከንቲሎም ብግጣው ዝኾነ መንግስት ይዞም ይሰደዱ ይገርፉ ህፃን ለዓሰት ዝኾነ ገበን ተጠንት ኩለን ሄይና ተጠንት ተጥለት ሸወይት ሞተር ዘማላልስ አገዛ ሓቢኦም ዝነበሩ ናብ አካውንቶ ዝዘኣተው بملون هنا بمرة من الطارينا نار أكاد يكون الجوا حالي في اللون هذا يجي سبق وهنا وتيجنا سرحنا إذا قال عيد حنايم دم فتن تجبن كأ أيام لتون كل ما قلت أصحى تحجب الصورة وعيننا النهار زي ناي فتحنا يتساتون يروي إيمان قال أصحى يا ديابو أصحى من تجابو أدي أصحى استفدت من قبلات اللونة نبيهم جيسين كثرين هنا نحب قريبنا يا مالنا مزجوا مدارجنا ونرجم الكتو نحلفون لنا هذا كان يقول استفدت من قبلاتهم تحدي أيام لتنان شجنا مالنا مالي ويستوى دم الكحو قطران من ثلاث بسمي بكلاي أبشرة تركز بقولوا بدون تكتم تحجنا أنا مالي اليومنا أيام لتنان قال بناي خدمة ثلاثة معتي ساعات زغنوا قال حد خلاص زمجوا فمقول مسح كما يصل السرقو هانج زجورو أقل السرقو استساد السرقو طبعا هم مسلمون توديهم ولا هانج زجورو ولا السرقون حجنا لنا مالي قال أبي خبري أخبره توديهم كل شوية شو عسف عندنا جوان هتانا لا شوي بركة زندور قبلنا بركة شعات جوان تبنتي جريتهم مثل شوي دينا بركتهم مثل حدقوا موبايلهم مساكهم حتى أو عناية مالنا مزقبوا ما قطع يصاروا لهم توديهم مثلا كنا عسكر كنا برو إذا لنا مال لكن قال جاءتهم سجنا نحب قينا مزقبهم أكابي حد يقدر يركبوا بدي أقول في إسرائيل يركبوا معنا الذي فرضنا هاتون ركز ولا حنا أنا ممكن تشان 10 سنين بمكنيات هنا برا نازلين في أرضنا في وشو فرضنا هاتون أجمالك عامل خمس عامل يخرجون ركز ولا حنا نتو جبل شو اسمه جانورون زوج في آتمين الذي ركز ولا جبل جسم عارفين شو يصير أو عندنا ناس من دقرنا هنا نايم حاز نايم كوتار جبل كلنا ندعنا خلينا سلام قوون يحس سلام قوون لكن كثر المسرع لنا وأنا وكتنا بنوره نهيز تساتفو عم مسرح تجنب بنورنا يجي مالك بدارات أنا غير كام مسرح نتوقع جميرنا هنا ودنا بايتها سيوردنا نتزي حزنا لازم هدرنا خلصهم ويجبن تلعب جبن كانوا وقت تقولنا هزو أنت جنبنا وداراتنا خلنا كنا فرن لنا هنا كتيح جنب مكاينا العوقة بدي تقرارينا فنشرح وخلي البوليس كوميشنون مدير تواعيبي ومسرت أولنا لعائلنا نايك تشعن 10 سنين أمثال تسلمين قال حامل حدث فينا قدرنا مالي زين المسرح أولنا بحد من فصل العيسى حد الناس تناغيروا قال حدث حتى تبقى خمسة جوان تبقى جوان كويكير نهز مسرحة اليوم بعد تهزبوا خلينا نعم الآن ودارتها كانت تناقل مسرحة جميلة فتش طبعا ما حدث اليوم بس وردهم فتح تعطونا هزين من الرجال ما يسلم على كايدهم ومسرت ودارات مخارجين بيجن لنا وان زلهم جزي سويهم كنت تازوا مسمين معراب تجراي زملكات نزهاونا حبريتا قبل بينا نمسكن
زين حد ساعات زغلت نعزل فتوات سمعتي كم زفلت بعد مسقل تግራይ 2018 ዓመተ ምህረት ብድምቀት ንኽበር ሒደት መዓልታት ይተሪፍ ወዘለ فتوات سمعتي بعد مسقل تግራይ ኣብ ዓጋመ ድማ ብድምቀት ንምብዓል ዘድሊ ቀድመ ምድላዊ ካይድ ከም ዘሎ ዮም ከንቲባ ከተማ ዓድግራት ገሊጾም ዘለው ከንቲባ ከተማ ዓድግራት ኣይተረዳ ገብረ ዝጋብሔር ከም ዝበልዎ ንድምቀት ትበዓል ዝተፈላልያ ኮሚቴታት ጣይሸን ናብ ተግባር ስራሕ ኣቴና ኣለዋ ኢሎም ኣለው ብፍላይ ድማ ትበዓል ውቅብን ሰላማውን ኮይኑ ንኽወገን ወፍሪ ጽሬት ሓልዋ ጸጥታ ከባቢ ምጽጋን ዝተወላሸው መስመራት መብራህትን ካልኦትን ልዑል ትኹረት ሂብካ እናተሰርሑ ከም ዝርከቡ እዮም ገሊጾም ዘለው ካልኦት ኮሚቴታት እውን ዝተዋሃበን ዕማምና ሰላጣያን ዝበሉ ኣይተረዳይ ኣብ ውሽጢ ዓድን ወጻን ዝርከቡ ተወለድቲ ከባቢ ዓጋመን ፈታውትን ኩሉ ከቲቱ ኣብቲ በዓል ክሳተፍ ድማ ንጽውዕ ኢሎም ኣለው ገለ ነበርቲ ከተማ ዓድግራት ኣብ ዝሃወሪቶ ድማ በዓል መስቀል ብድምቀት ንምብዓል ምምሕዳርታ ከተማ ዘሳልጦም ዘለው ስራሕቲ ዝናኣድዮም ክብሉ ሓቢሮም ክብል እዩ መሳርሕ ዝናሃፍቶም ገብረ ኢየሱስ ካፍቲ ቦታ ዝላኸልና ሓበሬታ ዘመለኸት ማለት እዩ ብተመሳሳሊ እውን ብብርክ ከተማ ኣብ ዝተጀመሮ ፍርጽሬት ህዝቢ ከተማ ዓድግራትን ሰራሕተኛታት መንግስታውን ዘይ መንግስታውን ትካላት ተሳቲፎም ከም ዘለው እዩ ተገሊጹ ዘለው ከንቲባ ከተማ ዓድግራት ኣይተረዳ ገብረ ዝጋብሔር በዓል መስቀል ኣብ ዓጋመ ምኽንያት ገይሩ ዝሳለጥ ዘሎ ፍርጽሬት ኣብ ምንቃሕ ኣእምሮን ማሕበራዊ ምትእስሳርን ሕብረተሰብ እጃም ከም ዘለው እዮም ተዛሪቦም ዘለው በዓል ሞያ ጽሬትን ጽባቐን እታ ከተማ ኣይቲ ዩሱፍ ሃይለ ብወገኖም ኣብ ቀድመ ምድላው ትበዓል ሕብረተሰብን ትካላትን ዝተነጸርሎም ቦታታት ብግቡእ ብምጽራይ ኣብ ምሕላው ጽሬት ከባቢኦምን ድምቀት በዓል መስቀልን እጃሞም ከበርክቱ እዮም ጸዊዖም ዘለው ብጉድለ ጽሬት ዝመጹ ሕማማትን ምክልኻልን በዓል መስቀል ኣብ ዓጋመ ንምኽባር ንዝመጹ ኣጋይሽ እታ ከተማ ጽቡቕ ምስሊ ሒዛ ንኽትጸንሕን ስራሕቲ ቀድመ ምድላው ኣጠናኺሮም ከም ዝቕጽሉ እውን ኣብቲ ወፍሪ ጽሬት ክሳተፉ ዝረኸብናዮም ክፋላት ሕብረተሰብን ተወከልቲ ትካላትን ገሊጾም ኣለው ሃፍቶም ገብረ ኢየሱስ ካብ ከተማ ዓድግራት ዝለኣኸልና ሓበሬታ ከም ዘመላኽቶም نفتي زغصل بزرزر زحزنا يزينا تنسجر فتوى سمعتي مس قرب صرا بالع تتحيزيو بيرو حرشان هفتي تفطرون تግራይ ዝተወደደ ምክልኻል ባልዕ ብምጥቃም ልዕሊ 30 ሚታዊት መፍራይነት ካብ ምንካይ ምድሓን ከም ዝከኣል ገሊጽሎ መሳርሕትና ንስሓ ተስፋይ ኣዋዲዳቶላ ኣብ 2017 ዓመተ ምህረት ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ሓድሽ ኣሰራርሓ ዝተወደደ ምክልኻል ባልዕ ብምትእታው ልዕሊ 30 ሚታዊ መፍረይነት ካብ ዝቕንሱ ባልዓት ነፃ ንምግባር ስራሕቲ ከም ተሰርሐ ኣብ ቢሮ ሕርሻን ሃፍቲ ተፈጥሮን ትግራይ ዳይሬክቶሬት ምክልኻል ባልዓትን እጽዋት ኳራንቲንን ኣይተ መብራህቶም ገብረ ኺዳን ገሊጾም ባልዕ ከም ዝፍለጥ ካብ 30 እስከ 40% ኣብቲ መፍራይነት እቶት ይቕንስ እዩ ዝተወደደ ናይ ባልዕ ምክልኻል ሜላ ክኽተል እዚ ካብ ምስትዘርኡን ሕማም ከይመጽእ ሓደ ጥንቃቐ ተገይሩ እዩ ካልኣይ ኣብቲ ሕርሻውን ዝራእቲ ኣብቲ ሕርሻውን ዝጸንሑ ሕማማትን ባልዓትን ለምሳሌ እንቋቑሖ ኣውዲቖም ኣው ኢንኩቤት ገይሮም ብደንቢ እንተጸኒሖም ንሱ ዲስተርብ ምግባር ማለት ምሕራስ ደጋይምካ ተሓርሶ ተላዕሚካ ተሓርሶ ተገላውጦ ተለኻ ኣው ዘሎ መዕቆብ ዝኸውን መጸግዕ ዝኸውን ነገራት እውን ድሕር ክሊር ጌርካዮ ንጹህ ተገይርካዮ ኣው ጸኒሑ ናፍቲ ዝራእቲ ክሓልፍ ዝኽእል ሕማም ወይ ባልዕ نوجد لنا مالك مدبنيا ورارن بالعتن ببعمد كم زقات موز تزاربو أي تمبرهتهم نزي من المقصر زخل ترى بالع كم تدلوه يزاربو ومن بتاع أبسمي معراكاوي ترجع من زحلفو 3-4 عامات بتخصص لنا تخصص مسيو كابتن إرترا دمبر نامسة أو تحت هدياو مأخذ هدياو كاويتات جودات زبصح زنور الله كاب مأخذ عد نامسة أو ريا كاويتات عمي جودات أبصح زنور عوافون الله نزيانون كم حدا سقعت أوريدي سقعتين مالتي بارنوس حزون قصالي أم مسنو قصاليو حزون ياو صاني حموز بلو حرحد نقرات كلي خليو أتليست تتجمبرو مكلخال زخل متن علنا مالك المالتي نتموررات علنا لعسات شعات تشحكاوي لترو كيميكال الزجاجين هنا ناي كيميكال مقرب تنقادو زبحالو لعلي 310 خلت زخون نقادو لونا 5 جرام مالتي حزي يوم نتو مدبنيا بالع زدلي مالت صار هاي نعمت صار حساهو صار حمامات فانجس نزيوم زدلي كيميكالات بقاتهم تقروت يقربيو زلنا جمجمون نقروت شجر يلا حرستاي تجراي معلتاوي تفتش كجبرن بالعات تقاطمو دما قلطف حبريتا نسمويا كبصح كما زغبا دايركتوريت مكلخال بالعاتن اصوات كورانتين اي تمبرهتهم قبل خيدان اتحساسيبهم نحرسا انا مخرج دلي فتشا قبرلو ببدر زلو بعلمياون فتشا قبرلو ببدر زلو مرحنتون فتشا نخجبر من لعل قبر خلالو مال اوردا زلو قطابي صحفت
ممحدار أكلات كلهم فتشي يقبر له عبي تفتشون تاي ترخي وزول كم أجندة غيرهم كم ما يتقولوا كريو كجنجمو يقبع مالتي تحرس تايتكم له بتواتات صريتهم كحلو كابزي حجاو نجارتات بزي حجاو نجارو كوز حز الحركات ونك قنصو ببخاوت مدبنيا بالع تخوينو ياو أفتم ببخاويو أجرو ديلرات له مساعتهم من التناجرات زي اللي ناي كيميكال نسقى سرحتي ناي بحلاو مكلخات سرحتي بصفحات كسرح تسويتي كبر ورا بالعات ناي كل الدقاف قلقله زي اللي نجارتها اللي يقول قلتي كاريبر بمقارد زي الدقاف كنقبرين حريخم دمص وحس مصارارو تግራይ زين ሓደ ሰዓት ዝዕለተ ጌርኩም ሓቢርኩምና ስለ ዘለኹም ካብ ልቢና ነመስግን ፍትዋ ሰማዕቲ ናፍቲ ዝቐጽል ሓበሬታ እንትንሰግር ናብ ሱዳን ይዝወስደና ኣብ ኣፍሪካዊት ሃገር ሊብያ ዘጋጠመ ታሪኽ ኣብ ሱዳን ክድገም የብሉን ክብል ሓላፊ ኮሚሽን ሕብረት ኣፍሪካ ጠንቂቑ ኣብ ወንበር ኮሚሽን ሕብረት ኣፍሪካ መሐመድ ዓሊ ዩሱፍ ሱዳን ኣብ መንጎ ክልተ ተናሓናሓቲ መንግስታት ተመቒላ ናብ ክትበታተንሉ ትኽእል ኩነታት ተምርሕ ኣብ ዘላትሉ እዋን ታሪኽ ሊብያ ኣብቲ ሃገር ዝድገም ከይኸውን ጠንቂቑሎም لبيا هب كلتشحن عصرت حدنا قطاطرا أوروباويان ننوح وان جزاء هاجر زنبرة محمد غادافي كابز ودق جميرة زي تماغلت كوينان تودادرتي من محدارات ملشاتات سلطان زي شامويلا هاجر كوينات ركب لومي تهاجر أب منقوت بحبرات هاجرات زدقف منقسي هاجراوي حدنتن كمون أب مرأة هاجر زمدبرو ببايتو وكالت حزب زدقفن بوتادرو مدايدما بهاجراوي سراويت ليبيا زعبلالن منقستن تخافيلا هاجراو مرقع زي بلان حقاونت منقستن مركاب دما ننوعلم زفاتو طولان هاجريا سودان دما نايزي تمساسالي نايغا مسمر تختل على كبليو اتي مرح عبرة افريكا زتنقب بجنرال عبد الفتاح البرهان زمرح سراويت سودانن بجنرال محمد حمدان داغالو زمرح RSFن نناي بعلوم ناي سغغر منغستي كمزت ايشو مواجم زذكريو يوسف نز ناشونال ابزحو قال محتت كمز غلصون تخوينو مرغصي حبرة افريكا ازينو صورن اب تحت بريزيدانتنت ويدما جنرال عبد الفتاح البرهان مس زمرح لو على بيت مخري نكسرحن كالوت كلهم حيلتات بمرقص يوم نخلو زحقف بسودان زمرح زتن مطياش كم زخون حبيرهم ابا ورح لكاتيت ابومبر كوميشن حبرة افريكا خوينا مستمرصو محمد علي يوسف ابا ملا افريكا سلام صتان وحدتن كمص ابا زغبر صعري تكالوم صعرتات يغبر كم زليم حبيرهم زلهم سودان ابا كوينات حد كاب تتحل انه لعلي كلت عمتات حليفلو كلت يومتان حنحت وغنات دما بمصنات عليت كاب وفردو وصاب بمقتالن ابا لعل حصانات حويسو ابا لعل سلامويان سبات صوتاو عمصن كالوت انصار سواء مسلات كبرت غفعتاتن بمفصام كمز تخصصو ذكر يبل صبصاب ذا ناشونال ناب تግራይ ملس كنبل مفتوا سمعتي كرامات تاي مسل زبر حبريتا نواخم كنكافل زبناو دخوعن مروز زارن متقاموم زراتهم اب صبوق بركي عبيت كم زركب حرستت وردال علي ماچو وغليصوم አለው زحشه مهرتن مركب اخول زمناو دخوعن مروز زارن بمتقام غراوتهم بزراتي كم زشفنون زراتهم زاغيد اب صبوق بركي عبيت كم زركبن حرستت وردال علي ماچو طابي حصو وغليصوم አለው بكلاستر توديوم كتاغطم طاف كم زروز غلصتهم حرستت مسزلو صبوق زرق حزنا بتأساسيرو زحشاوتوت كرخوت صويتي كم زغبرون تزاريو مالو متحاور بيت صحفه زفر قطوع تورده هيتولد ابرها بوغنو ابا زمن مهرتي كلتشن 10 عام تمرت مفراينت حرشان معواي زي تتحازت من معوات العلي 14 هكتار مريت بزي تفلالي عينت الزراتي كم زي تشفنن لعلي 29 شح كنت على زبناو دخو دما ابا طقمي كم زو علن غليصلو كم صبصاب مسارحت نفسها مسغبا كاب كونتات زراتي كيوصانا فتوا سمعتي نفتي زغصل بزرزر زحزنا يزينا نتنسجر ناب وردا قلا تنبين يزوسدنا هبا وردا قلا تنبين اب زمن مهرتي كلتشن 10 عام تمرت ناب 250 شح كونتال زصقع مهرتي كركب كم زخل بيت صحفات زراتن هولتي كالتشرن تا وردا اب زكايدو قدما يزور جمنغا مسرحتو أملاخيتلو مسارحتنا شويت كيدو توسخلو اب وردا قلاتن بين كاب زلو لعلي 16 هكتار تحراس مريت دارغا كله باستفلالي زراعتي كمستشفنا متحاوري كير سراح زراعتن هولتيكالتشرن توردا ايتو ولداي غلو زابير يزاربهم يا بناي ولدنا صفحه مريت 16 251 هكتار تحرس مريت والجزء نزرو مالتي بزي مسرت
ያው ናይ አዝመራ ዘራእቲ ክዝራእ ዝነበሮ 14374.5 ሄክታር እዩ ያው ምሽላን ምሽሓርን ዳጉሻን ያው ዝተዘረ 14333.5 ሄክታር እዩ ተዘሪኡ ናይ ጽድያ እውን ያው 1876 ሄክታር ክዝራእ ትልምታ ተሓይዙ ነይሩ 1869 ሄክታር ተዘሪኡ ድምር 16203.5 ሄክታር ያው ተዘሪኡ ዝለምዘን ማለት እዩ ልዕሊ 98.99% ዝኣክል ያው ተዘሪኡ ኢልና ኢና ወሲድና ማለት እዩ ክሳብ መወዳእታ ሓምለ ከቢድ ምቁራጽ ዝናብ ከም ዝነበረ ዘዘኻኽሩ እቶም መተሓበሪ ሙሉእ ንሓሰግና ጽቡቕ ዝናብ ከም ዝነበረ ገሊጾም በዚ መሰረት ብምኽንያት ዝነበረ ምቁራጽ ዝናብ ዝራእቲ ኣብ ዝተፈላለዩ ብርኪ ዕብየት ከም ዘለው ድሕሪ ምግላጽ ብፍላይ ኣብ 4 ጣብያታት ተወረዳ ዘሎ ዝራእቲ ምሸላ ዝናብ መስከረም ከም ዝጠልብ የረድኦም ገሊኡ ናብ 2 ጊዜ 3 ጊዜ ይተደግም መጨረሻ ሰነውን ዝወቀለ መጀመሪያ ሰነውን ዝወቀለ መጨረሻ ጉንበቱን ዝወቀለ እዩ እና ከዚ ዘሎ ብርኪ ዕብየት ዝተፈላለዩ ከም ተዘራርኡ እና ከም ተወቃቀሉ ማለት እዩ ገሊኡ ጋና ብርኪ ሙፃኒ هذا مفلايني ፍላይ ያቄር ሽሉምኒ ናዓረና ዘላቅመ ኣብ ዝነርባዕተ ጣብያታት ዚኣተን ዘሎ ብርኪ ዕብየት ያው ተሰፍሐ ምሸላ እዩ ገና ብርኪ ምፍላይ ዘሎ መውላድ ገና ዝመስከረም ሙሉእ ዳርጋ ባዝ ዝኽእል ዝናብ ከም ዘድልዮ እዩ ዝሕብር ዘሎ ካብኡ ፍልይ ኢሉ ከዓ ናይ መጥቃ ከባቢ ምሸላ መውላድ ኣሎ ምሽሓር እውን ዳርጋ ምጭሓምን ምዝዋዝን ኣሎ ጣፍ ዳጉሻ ስገም መውላድና መማዓጉ ደረጃ አለው ኢልካ ዝወሰድ ነገር እዩ ማለት እዩ ቀዳማይ ዙር ኣብ ዝተኻየደ ገምጋም ካብ 250,000 ኩንታል ምህርቲ ክርከብ ከም ዝኽእል ዘመላኽት እዩ ዘሎ ቶም ሓላፊ ከይዲ ስራሕ ኣብ ገበራ ዘሎ ክፍተት ምዕቃብ ጠሊን ምቕራፍ ትልሚ ወፂሉ ምስ ሰማይ ሕርሻ ጣብያታት ብምዃን ዝከኣል ምትሕባርን ክትትልን ይግበር ከም ዘሎ የገልጹ ካብዚ ክንረኽቦ ኢልና ሒዝና ዝነበርና ኩንታል ያው 317,576 ዘይ 5 ኩንታል ኢና ክንረክብ تلمي حزنا نيرنا ياو قدامي برك درجة تجمع مالو مالتي كاو قصدي تجمعته زلوا تو ما يزيد مول مسكرم تغسلو تميتنا روح عشان تنشح خندال كركبي خليو زبل جمت تجمعته له قدامي يزور برجس بستود تحرستايت اللي نام عكاب بحلو قروس السنة استدخل له خناتات له أنا ملاي سرحتي في الله كم كارشة نحس جميرو تزل ماي زرعتون جانا خمزلو كل ما يكون سلزليوت هتنت وزلازنا بدم بكعكبن كعلين كم زلوا أو تداعم حوريتنا هنا بتلم درجة ونوريدو تحرستاين تفت أنا زلوا بعد ما ينمو محدارن ياونا تخطات الو يمزركو حرستاي ونت بزبل الزناب ناب جراوت بملاي نزقات محسرة الزناب كحسا قديم كسرح كم زلوا أيته ولداي جروب زافير التحساسي بهم مدبرو ايجنسي مرحبا حفاش تግራይ بمقبار ب98.0 FM كمون ب918 كيلو هرتز ማእኸላይ ማዕበል ናባኹም ዝፍኖ ድምጽ ሕስ መጻ ራድዮ ትግራይ ዘይና ሓደ ሰዓት ዝዕለታ በመከታተል ትርከው ፍትዋ ሰማዕቲ ሓሪኹምና ፈነወና ተከታተሉ ስለዘለኹም ድማ ካብ ልቢና ነመስግን ናፍቲ ዝغጽል ሓበሬታ ካስገረኩም ኣብ ጸብሒ ዝነብሮ ጻሕሊ ዝሸኑ ቻይናውያን $300,000 ከም ዝተቃጽዑ ዝገልጽ ሓበሬታ ናባኹም ከብል ክልተ ቻይናውያን ኣብ ሓደ ቤት ምግቢ ጸብሒ ኣብ ዝነብሮ ጻሕሊ ብምሻኖም ብቤት ፍርዲ 2.2 ሚልዮን የን ወይ ድማ $309,000 ኣሜሪካን ዶላር ክኸፍሉ ተበይኑሎም ኣሎ እዚ ኣብ ዝሓለፈ ለካቲት ኣብ ቻይና ሓደ ካብ ዓብይ ዝበሃል ምግቢ ዘቕርበሉ ትካል ዝኾነ ሃይድላኦ የጋጢሙ ቶም ክልተ ደቂ 17 ዓመት መናእሰያት ኣብቲ መትሓዚ ጸብሒ ናሸኑን ከለው ዘርኢ ቪድዮ ኣብ ማሕበራዊ ሚድያ ድሕሪ ምዝርግሖም ኣብታ ሃገር ሓያል ክትዕ ተላዒሉ ነይሩ ነቲ ዝተበከለ ጸብሒ ወይ ድማ መረቕ ዝበልዐ ሰብ ኣሎ ዝብል ክሻብ ሕዚ ዝተፈለጠ ነገር የለን ይኹን እምበር ትካል ሃይዲላኦ ብድሕሪ ፍጻመ ኣብ ዝነበራ መዓልታት ኣብቲ ቤት ምግቢ ንዝተመገቡ ኣሽሓት ተመገብቲ 10 ዕጽፍ ናይቲ ዝኸፈልዎ ክሕሶም ምዃኑ ሓሳብ ኣቕሪቡ ነይሩ ኣብ መጋቢት ትካል ሃይዲሎ ናይ ኣስታት 23 ሚልዮን የን ክሳራ ከም ዘጋጠሞ እዚ ከዓ እቲ ንዓማዊሉ ንመኽሓስ ዘውጾ ወጻኢታት ከም ዘጠቓለለ ሓቢሩ ነይሩ ፍትዋት ሰማዕቲ የን ማለት ድማ ናይ ቻይና
ከም መተዓዳደጊ ዝጥቀምሉ ገንዘብ ወይ ድማ ብር ንምባል ማለት እዩ ኣብ ዝሓለፈ ዓርብ ድማ ቤት ፍርዲ ሻንጋይ እቶም ክልተ ሰባት ንብረት እቲ ትካል ከም ዝገሃሱን ንሽምት ትካል ከም ዘበላሽውን ብምግላጽ እዚ ኣብ ሕብረተሰብ እቲ ሃገር ዘይምቹነት ዝፈጥር ከም ዝኾነ ገሊጹ ኣሎ ብተወሳኺ ስድራቶም ገበነኛታት እውን ደቆም ብስነ ስርዓት ኣብ ምዕባይ ጸገም ከም ዝረኣይ ብምግላጽ ንሶም እውን ንሕብረተሰብ ክሕሱ ከም ዝግባእ እቲ ቤት ፍርዲ ምግላጽ እዩ ማዕኸናት ዜና እቲ ሃገር ቃሊሕን ዘለዋ በዚ መሰረት ድማ እቶም ክልተ ቻይናውያን ነቲ ትካል ንዝገጠሙ ዕንወት 2 ሚልዮን የን ንዝበላሸዎ መሸፈኒ ጣውላን መጽራሬን ድማ 130,000 የን ከምኡውን ንሕጋዊ መስርሕ 70,000 የን ክኸፍሉ ቤት ፍርዲ በዩን ይብል መርበብ ሓበሬታ ግሎባል ታይምስ نفتي زغزل حبريتان تنسجر افتوا سمعتي ناب تجراي ملس كنبلمو زرقح حمام عصو انتاي مثل زبل حبريتان بخم كنكب نايزي سومن زرقح حمام عصو ملكيتو بيروت عنا تجراي زرقو حبريتا كنكافلكم كاب 83 وردات تجراي استعكبت ابصاب زي سمون كم زملخته لعلي 4000 حسابات بحمام عصو كم زي تلخفيو بيروت عنا تجراي زقلز ابصاب 9 ورحي ناي 93 وردات كم زملخته دما طقلالا زحممو حدم إتنا 73 شحنة 692 كم زخونن كساب حزي أب وشت 36 سومنات أب ورد عديد حدا موت كم زقات أما يزحبر أبز سومن زقات أما موت كم زي لزقلز أتبيرو حزون جن حمام عصو بزي تلمد ملكعوب بلبدا بصفحاتي الليبل بمقادمة حزون حبر السب حمام عصو كابزك العو نجارات عرسو كحلو زاز المدحاني سوميا بزهابو حبري تاخذكم بتوسخون نمر ربحت أنتم تشوز خانو كلهم مكابتات كاتري كلهم وجنات ملكة حمام عصون تريد ما بقلطف نبت تكالات عنا قريبهم تماريمهم كحكموا بيروت عنا تجراي يتحسسب بزبيل نفتوا سمعتي حزون كاب مكل خال حمام عاسو كيوصنا نفتي بزرزر زحزنا زينا زعلت تنسجر ابزي خرامات وشتي اب 23 وردات تجراي كنصايق تتلي مزنبر مكل خال حمام عاسو بسنكي زقاطم التاوتات غنا اب 4 وردات طرح كم زكايد بيروت عنا تجراي فليت زلو حبرسب زنورو لمد خيد مكل خال ميلا بمتقام دما كاب حمام عاسو عرسو كحلي قبا إلو تبيرو مسارحتنا جنت كحساي كم زسعب أغريباتولا أب وشتي خرامات كايد حاسي وزنبرة كيدي مكل خال حمام عصو بستتلم من قدن معوات أجم التاوتات كم زقات أما أب بيروت عنا تجراي كي إلى مكل خال حمامات أي تويت حار حبيرهم مينسترت عنا حزون 4 ورداتات كنا صقي وحد كيميكال مديولنا سلزنا 4 ورداتات ولا تنبين قيح تخلي رام عد 4 أسقدانيين مالتيو سلز بشفان خم كل ترينايو أزيو تحتيو هذا الدلازان زيراون بتمساسالي أو العلاي سلمتي حاوزين خلطوا لعلو حايلا انتجون مالتيو سلزي أفزين تارجت تغيريو لكايد له مالتي عبي مكل خال حمام عسو خرامات لو مزبن مثل خرامات كل تشحن 16 عام تمرت انت نزازر ابي زحشه بركي كم زلو زحبرو اي توغيتهم زركحات حمام غنا نزقصو العوارح كوسخ كم زخل ام ملخيتهم حزب بزح تطقعتي انت نفلطو زناب حزنجي لقوار زللو لقدميتي تزركحه كفلت وين غن حزون امسجده زانا أفتن سمين معراب ورداتات أما بزحتن زرق حلو أما خلاي زواون كأي تخلي ولا تنبين أورق اللي يجلا ندبا صحما نباس نيتو نفزي أنون زرق حلو مالتيو سلاز خونا دما حبر السب زنبرو كيد مكلاخل من قدتات بمتقام كاب حمام عسو عرسو كحلو كم زقبا أي توقيتو أم حاري أبريهم صبوق لمدلوت حبرات السب قدم تزقط أمنا خوينات صبوق تمكرو نيرو قدم خرامات تصادفو وفرصريت تلاعيلو بدنب مسرح نتا طانطو اختفاره ادل سلاليهبا تحمام بلك يورد نير مالتي حزون توفلط اسلللوت حزبي توفلطو ناب تكبار امسيو حبرات سبنا حزون لا منغست تيتصبيه بعلو توم سومياتنا ومسرت تناي وفركا بياو صريت كايد خمس قبون محباري كاوغن تأززو المدحانيت بأقباو موساد زانزيراون أمعلو كوع المقبار زي تغيرنا مو توفر صريتو انت كايدنا حمام عصح زون كاب عامي حملن حسن أو لهم زبن حملن حسن
ቀንሱ ኢለሎ ብተመሳሳሊ እዚ ምቅናስ እዚ ህዝቢ እንድሕር ተሳቲፉሉ እቲ ምቅናስ ክቅፅል ይኽእል እዩ ማለት እዩ እንተንቀጽል ብዛዕባ ኳታር ዝጸውዐቶ ህጹጽ ኣኼባ እስላማውያንን ዓረባውያንን ሃገራት ዝምልከት ሓበሬታ ኢና ንረክብ ህጹጽ ዋዕላ እስላማውያንን ዓረባውያንን ሃገራት ብዛዕባ እስራኤል ኣብ ልዕሊ ኳታር ዝፈጸመቶ መጥቃዕቲ የዙይቱ የለውም እቲ ኣብ ርእሰ ከተማ ዶሃ ዝተኻየደ ኣኼባ ነቲ ኣብ ዝሓለፈ ሰሙን ዝተፈጸመ ንመራሕቲ ሓማስ ዕላማ ዝገበረ መጥቃዕቲ ግብረ መልሲ ንምሃብ ብኳታር ዝተጸውዐ እዩ ኣገልግሎት ዜና ሮይተርስ ከም ዝሓበሮ እስራኤል ምጽናት ዓሌትን ብሄርን ዝርከቦ ግፍዕታት ኣብ ልዕሊ ህዝቢ ጋዛ ትፍጽም ከም ዘላ ዝኸስስ ንድፊ ውሳነ ብተሳተፍቲ ተኣኺባ ተዳልዩ ከም ዘሎ እዩ ዝሕብር እስራኤል ነዚ ብተደጋጋሚ ክቐርበላ ዝጸንሐ ክስታት ክትነጽጎ ምጽናሕ እውን ይፍለጥ እዩ ዋዕላ ናይ ዘን ሃገራት ዓረብ ብምሉአን ከምኡውን ከም በዓል ኢንዶኔዥያ ኢራን ፓኪስታንን ሶማልያን ዝርከበን ብርክት ዝበላ እስላማውያን ሃገራት ዓለም ንኳታር ዘለዎን ደገፍ ንምግላጽ እንታይ ግብረ መልሲ كبا خمس خلان نصور كانت زي كونه وتدراو كون كم زخلي زجلز الله. بريزيدنت أمريكا دونالد ترامب بسنبت بزعبات قداي هبز هو مبرهي كواتر عباي محازا كوينا كم زنحتن إسرائيل تخون كالوت هاجرات تنقع خجبران نسبات نمتقع عبز جورو أكيد جما تتنقعن خجبرا خمس لونين محبي رمزلو. نتي خناتات نمهدا أنا بمأخلها مبرق أتيو زلو صحف قديات وزا أمريكا بوغنو ترامب نتي أب لعلي كواتار زي توسد سقمت إسرائيل كما زي فتوى يقليز زلو درو مسك أدماي مينستر بنجامين نتانياهو زركبو مسابة سلطان إسرائيل استراخه ماركو روبيو بزعبا كوينات غازا نسعبيناتو نكيز زراربون تسوي تكبر بايتو تقطاو الدحورات هاقراتو نتي أبروسا كتما دوها استفز من متقعات إسرائيل كونين وكام زلأيو مع خان حابريتا رويترس زملاخت نفتي زغزل حبريتان تنسجر في توسمعتي ملكتا سرحي زخون بيرو طعنا تجراي نجنح مكينة عباي أوتوس كيف تناي سرح ملكتا وزيلو تبيرو جنح عباي أوتوس أو دادر قوت رسل زدالي كاب حموش مسكرم كساب تشعة مسكرم هذا زلونا يسرح ساعات هذا بيت صحفات بيرو طعنا تجراي مزيخوم كتب ودادر يحبير زلو استحدث حمشاي بركي مزور مكينة فقاد زلوكم بناي قدم ناي عسر تخل تخفلي بناي حزد ما ناي عسر تخل ناي عسراي كفلي مرداتات مرت زلوا ويدما زلوم لعلي كل تعم سرح لمدي كمال إذا خال انتحليو عود هدرك قصر يخل يبل تبيرو بس حيز دل سرحتني حدا خمس خوانن إذا كم زاد لندما ورحوا ما هيون شد شحن تشعة 140 كم خوانن زحبر تبيرو زاد لنا يتمرت مرداتات استحدث مزور فقادن مس زي ملس حدا فوتو بممزع على بيت صحفات بيرو عنا تقراي بممزع كاب شد كاب حمشتك سابت شعة مسكرم هبز الأوان كتمزقو كام تخلو يفلت بيروت عنا تقراي نفتي تقصل بزرزر زحزنا زينا زعلت تنسجر فتوى السماعتي تساقم قراص حيلي تريك نمفتح هذا ملا تقراي تخطيلهم زلو كونكريتي ويدما بولات هابز حزنا زلنا عمت ناب سراح كات يوميلو دايركتور حيلي الكتريك رجن مقاله نتيجه اجام من مقلال هبز جبر صعري ابز تفلالي كوابتات زوق حلو ترانسفورمراتن كالوتنا حيلي الكتريكن حبرتسب مس اكلات تاب مخان كيسرقوا حلوهم كم زغباون اغنزيبا مالو مسارحتنا افريم قبر خيدان ازراريبو مالو ኣብ ትግራይ ዘሎ ኣቅርቦት ግልጋሎት ሓይሊ ኤሌክትሪክ ጸገም ምቁርራጽ ከም ዘሎ ዝሓበሩ ዳይሬክተር ሓይሊ ኤሌክትሪክ ሪጅን መቐለ ኣይተጊደይ በርሀ ቀንዲ ምኽንያታት እዚ ጸገም ዝበልዎ ሰለስተ ነጥብታት ይጠቕሱ ያው ናይ ኤሌክትሪክ ምቁርራጽ ኣሎ የጋጥም ብዝተኻለ መጠን ምቁርራጽ ንምቕናስ ዝግበሩ ሰፋሕቲ ጻዕርታት ኣለዉ ኮይኑ ግን ምቁርራጽ ምኽንያቱ እንታይ እዩ ተባሂሉ ያው ዘለና መሰረተ ልማት ናይ ኤሌክትሪክ መስመራት ያው ዛረገሽ ዝኮነ ስለዚህ እንጽይት ያው ከወዝገ ዝኸል አገልግሎት ምስተወሰነ ጊዜ እዩ ካላይ ምክንያት ካንደገና ያው በዘረፍቱ ናይ ኤሌክትሪክ መሰረተ ልማት አብይ ዕኖትና ወጽሒ ዘሎ ሕዝብ ሰዓት እዚ ካላይ ዛዕበ ብሳልሳይ ደረጃ ያው አጠቃላይ ከም ሀገርና ማለት እዩ በሀገር ደረጃ ዘጋጥሙ ቁርራጻት ኣሎ
ኣብ ዓመት 2018 ነቲ ጸገም ንምቅላል መደብ ሒዞም ይሰርሑ ከም ዘለዉ ዝገለጹ ኣይተጊደይ በርሀ ኣብ መላእ ትግራይ ዝትከል ዘሎ ኮንክሪት ፖላት ናብ ስራሕ ብምእታው ጸገም ምቁርራጽ ኤሌክትሪክ ንምቅላል ከም ዝሰርሑ ዘለዉ ይገልጹ። ኣብ ዓመት 2018 ያው ዝሓዝናዮም ስራሕቲ ሓደ እቲ ጀሚርናዮ ዝነበርና ናይ ሪሃብሊቴሽን ስራሕቲ ተጠናኺርካ መውፃእ እቲ ኮንክሪት ፖል ናይ ምትካል ስራሕ ዳርጋ መብዛሕትኡ ተጠናቂቁ ብትናናቅድ ኮይኑ ግን ንሱ ናብ ግልጋሎት ንምእታው ናይዚ ሽቦ ዋየራት ሕፅረት ኣጋጢሙና ኣሎ ማለት እዩ። ያው ናብ ግልጋሎት ከኣቱ ንስራሕ ብኸላይ ደረጃ ምቁርራጽ ሓይሊ ኤሌክትሪክ ኣብኡ ደረጃ ያው ምቕናስ ማለት እዩ። ሓድሽቲ ተገልገልቲ ዓማዊል እውን ያው ንውሳኽ ሰፊሕ ምንቅስቃስ ንገብረሉ ዓመት እዩ። ነቲ ጸገም ንምቅላል ኣብ ዝግበር ጻዕሪ ትራንስፎርመራትን ካልኦት ናውቲ ሓይሊ ኤሌክትሪክን ይጓሓሉ ኣለዉ ዝበሉ ኣይተጊደይ ነቲ ጸገም የጋድዶ ብምህላው ሕብረተሰብ ምስ ኣካላት ጸጥታ ብምትሕባር ክሕልዎም ከም ዝግባእ የገንዝቡ። እዚ ምስርቅ ዝተተሓዘ ነበር መሰረተ ልምዓት ይዓኑ እዩ ዘሎ ካብ ራያ ጀሚሩ ክሳብ ኣብዚ ከባቢና ኣገልግሎት እንህበሎም ኣካባቢታት ተመሳሳሊ ሽግር ኣሎ ብስፍሓት እዩ ዝካየድ ዘሎ። ስለዚ ትካልና መንግስቲ ዝመደበሉ በጀት ገይሩ ብዝተኻእለ ፍትሓዊ ዝኾነ ግን ምቁርራጽ ዘይብሉ ኣገልግሎት ንምሃብ ኣብ ዝገብሮ ምንቅስቓስ እዙይ ዝመሰለ እንቅፋት ከጋጥም እንተሎ ህዝቢ በበከባቢኡ ተወዲኡ ክሕሉ ትራንስፎርመራት እቶም መስመራት እውን ክሕልዎም ስለዚ ዙርያ እዚ ሕብረተሰብ መንግስቲ ናይ ጸጥታን ፍትሕን ኣካላት ፍሉይ ትኩረት ገይሮም ውፅኢታዊ ዝኾነ ሓገዝ ክገብሩልና እየ ፃዊት ይገብር ዝደሊ። ፈንወ ድምፂ ውሕስ መጻራሪ ትግራይ ዘይን ሓደ ሰዓት ዝዕለታ ብምክትታላለኹም ፍትዋት ኣድመጽቲ ቅድም ከበል ብሓጺር ሓበሬታ ነበኹም መቕሪብናዮ ዝነበርና ክንክን ዝራእቲ ወረዳ ላዕላይ ማጨው ሕዚ ብዝርዝር በፂሑና ስለ ዘሎ ናባኹም ክነብል ዘርእዎ ዝራእቲ ሃበ ጽቡቕ ብርክዕ ቤት ከም ዝርከብ ሓረስቶት ወረዳ ላዕላይ ማጨው ገሊጾም ሎም ዘበን ሃብታ ወረዳ ልዕሊ 14,000 ሄክታር መሬት ብዝራእቲ ከም ዝተሸፈነ እውን ቤት ጽሕፈት ዘፈርቁጣ እታ ወረዳ ፍሊጥ ኣሎ። ፍስሓ መዝገበ ዘዋደዶ ጸብጻብ መሳርሕትና ገብረ መስቀል ኪሮስ ክቐርቦ እዩ። ሓረስቶት ወረዳ ላዕላይ ማጨው ነበርቲ ጣብያ ሓጸቦ ኣይተ መብራህቶም ወልደ ኺዳንን ተጠምቀ ሃይለን ሎማ ዓመት ዝሓሸ ምህርቲ ንምርካብ እኹል ዘመናዊ ድኹዕን ምሩጽ ዘርእን ተጠቒሞም ግራውቶም ብዝራእቲ ከም ዝሸፈኑን ኣብ ዝሕዚ እዋን እውን ዝራእቶም ኣብ ጽቡቕ ብርክዕ ቤት ከም ዝርከብ ይዛረቡ። ጽቡቕ ክራማት እኒሄ ማለት እዩ። መዳበርያታት እውን ብወቕቱ ተሰሒቡና ኣምፂናዮ ዝሮ ዝሮ እቲ ስነ ዝራእቲ ጽቡቕ እዩ ዝኒሄ ዝራእቲ ጣፍ ይኹን ስርናይ ይኹን ዘሎ ተዘረ ኩሉ ኻል ጽቡቕ ሰላም እዩ። ብክላስተር ተወዲዎም ጣፍ ብምዝርኦም ተጠቀምቲ ይኾኑ ከም ዘለዉ ዝገለጹ እዞም ሓረስቶት ሎም ዓመት ምስቲ ዝረአ ዘሎ ጽቡቕ ዝርግሐ ዝናብ ዝሐሸ እቶት ክረኽቡ ትጽቢት ከም ዝገብሩን ዝራእቶም ይከናኸኑ ከም ዘለውን ይገልጹ። ምሩጽ ዓልየት ተዋሂዱስ ኣኽሱማዊት ዘርኢና ነና ያው እቲ ስነ ጽህያይ ደሞ ያው ካልኣይ ንጹህ የለና ሓየ ክልተ ሻብጽህ ኣሎ ሓደ ሻብጽህ ኣሎ ኾምባይቱ እዩ ባይታ ይዝፈላለዩ ብዙሕ ጽህያይ ግን ከሚካል መንግስቲ ስለ ዘቕረበልና ዘሎ በኡጉንዳ ተጠቐምና ድሓይና ኣብ ቤት ጽሕፈት ሰፈር ቁጣ ወረዳ ላዕላይ ማጨው ኣተሓባባሪ ልምዓት ዝራእቲ ኣይተ ወልደ ኣብርሃም ኣብታ ወረዳ ኣብ ዘበነ ምህርቲ 2017-18 መፍረይነት ሕርሻ ንምዕባይ ዝተተሓዘ ትልሚ ንምዕዋት ልዕሊ 14,000 ሄክታር መሬት ብዝተፈላለዩ ዓይነታት ዝራእቲ ከም ዝተሸፈነ የብርሁ። መዳበርያ እውን ከባቢ 27,000 ትልሚ ኢና ሒዝና ሓዝና ኣቲና ናፍቲ ሓረስታይና ናብ ከባቢ 24,000 ወይ 9% ዝኣክል ተጠቒምና ኢና ምሩጽ ዘር እውን 452 ዝኣክል ምሩጽ ዘር እውን ክጥቀም ትኽእልና መዳበርያ እውን ካብ ዝሓለፈ ዓመታት ብዝበለጸ ኩሉ ብእዋኑ ክቐርብ ጌርና ኢና ተሓረስታይ እውን ክንዲ ዝደልዮ ክንዲ ዝኣኽሎን ብመጠኑን ክጥቀም እውን ክኢሉ እዩ። ስለዚ ተዘራእቲ እውን ክትሪእዎ ዘለኹም ውፅኢት ናይቲ እታወታት ምጥቃም እውን ኣብ ጽቡቕ ኩነታት ይርከብ ሒዚ ኣብታ ወረዳ ዘሎ ዝርግሐ ዝናብ ዝሓሸ ብምዃኑ ዝራእቲ ኣብ ጽቡቕ ብርክዕ ቤት ከም ዝርከቡ እቶም ኣተሓባባሪ ሓቢሮም ካብ 4 ሰሙን ሰነ ጀሚሩ እስካብ ካልኣይ ሰሙን ዕምለ ዘሎ ግን እኹል ዝናብ እውን ወቂዑ እዩ። ጽቡቕ ክራማት ዘለ ሒዚ እውን ትማይ እውን ጽቡቕ እዩ ነስካ ኣይ ዝወቅዕ ዘሎ መስከረም ናሓሰ መጨረሻ ኣካባቢ ሒዚ ነጥሪ ዝበዝሖ ሓደጋ ዝበዝሖም ኣይወቅዕ ነይሩ ተናእሰሎም ዓመት ግን ጽቡቕ ማይ ኣሎ ትእኽሊ እውን ጽቡቕ ኩነታት እዩ ዘሎ።
بزلا مركز تتحيز زنبرة كبر وسن عالم تمالي بسويداناوي حدوش كبر وسن تمزجيب له سويداناوي تودداري زلا مركز أرماند ديبلاستيك أب شامبيون أتلتيكس عالم حدوش كبر وسن عالم بممزجاب تشلامي $100 كخونه كيلو أب جابان توكيو تخايدا بزركب مبل إسرا شامبيون أتلتيكس عالم 6.30 متر بمزلاليو حدوش كبر وسن مزجيب زلو بمسرات زي 6.22 متر بمزلال بعلو حزب وزن برا ريكارد سبرن تخون أبناء موداتا فوتونو نمبل 14 جزيه اتي كبر وسن كم حيش كيليو ديبلانستيك أب شامبيون أتلتيكس عالم بتوسخي أب ودرات أولمبيكس باريسن توكيو تعوات زنبرن تخون بزادنا بقعات كبر وسناتنا محيش يزركب بزبيلنا مبارا فتوى سمعتي ناب صبصبات سبورتينا خنسجر صبصبات سبورت زعلاتك قصليو سلام طعنا بلنا دحندم شخم كبراتن فتواتنا دمزتنا على تاو زينا سبورت زمن برهان حيزلكم قريبه نختكا تولو باخبرات يقدم بمخنيات بعل مسكل عقامه وردر بشكليتا زسالت زل تتكون لما عن تدما 85 كيلومتر رحقه شفنه بدك تبعتيو ماونتين اي تخايدم بزي مسرت دمات على لما بشكليتا غانتا عديغرات هنصا تسفاي قدماي درجه خوينون تعوت كبرم حفتاي كاب اغلغلس ماي كتما عديغرات كالاي قالاب طعمه كاب غانتا عديغرات سالساي درجه رخيوم بغانتا دما كتما عديغرات مبعتا هوسبيتال سفادل رايت ماي كتما عديغراتن كاب قدماي كسب سالساي درجه حيزن نصبصاب حابن كحساي سعيب يقرب لعل تثبيت استقبرولن كاب شدشه غانتات كتما وقرن 56 بشكليتنيات تساتفلو وردر ماونتين دك تبعتيو زر مسكل عقامه 85 كيلومتر رحقه شفنا عديغرات زلامبسا كسر علوا موداتا زغبرو وردر برخا تساليتو رفار ساعة 3 بخنتيبا كتما عديغرات ايترداي قبر اغزابير سسونيو اتم بشكليتنيات غنا كاب جمارهم سحابن حنح زغبرو خوينم عقب قار سبر نتوصحو وسنات بشكليتنيات تنطباطيوم عباي غجله دما حبيرات حخرت خوينم وزحتي ميدا زعبللو كساب كتما فاصل رحقت كاب استفرالي غانتات بشكليتنيات ببتاراميطوم نمخالف فتينم بخمسينا توعزو زبان حق حليفون كل فعرقيتهم كتما زلامبسا زيروم استمرسو خوينم بشكليتنيات غانتات كتما عديغرات اغلغلوت ماي كتما عديغراتن هوسبيتال سفادلين فوليوم نمخاد عرض غبرن تخونم اب ملسي كساب عديغرات بحبار توقعيتهم صبا كرامات كونتات ازرتن زرغطنا يم كبابيتات نانا ادنا حيال عقون قرن كسار علوقا بزحنا دحرزي بشكليتنيات ابراهم سفتنلون تباتاتن خوينم من يعود تثبيت سحاب برتعن حنح اكايدم يتخبيل عقبت بماونتين بلوعل نهري ديبو بشكليتنيات قال ابد عمم كبرم حافتاي هنصا تسفاي صغابو بويتومن دجن قلمن موداتا كسار علوقا ابز تخايل فولاتام بشكليتنيا غانتا عديغرات هنصا تسفاي تعويتم كبرم حافتاي كاب اغلغلس ماي كتما عديغرات قال ابد عمم كاب غانتا عديغرات دما قال اين سالساين درجه رخيبهم بغانتا كتما عديغرات انتعوت مبعتاو هوسبيتال سفادل غانتا صري مستماي رايتن قال اين سالساين درجه رخيبن بشكليتنيات بساعات 30.3 كيلومتر تغعزم 2 ساعات 48 دقيقه 19 سكند بما نتورد نمزام زودلم ساعات نزحالفهم 5 معلتات امونغو غانتات ماونتين بخلتي صوتا كورسو دك انستين كسالز اني وردر حموس ابي كتما عديغرات مسمر مقابر اسلام بياسا زور وردر بمسلات مفصم تخركب وردر كورسو دكي توعتي دما علتا عربي كجمر اتليت فرويني هايلو شارشاي درجه رخيبم ابي شامبيونا اتلتيكس عالم بشحن 500 متر دقي انستي ببحتاونت نفصامه زبصحت اتليت فرويني هايلو شارشاي درجه بمحاز ورد رازازيمم كيناويت اتليت فيس كيبيوغن قدماي درجه بمحاز ميداليه ورق وسيدم كيبيوغن 3 دقيقه 52 سكندن 15 مايكرو سكندن نترحقت نمشفان زودلا غزي خوينم والهاجرا دوركاس اول كالاي درجه اوسترالياويت جيسيكا هال سالساي درجه بمحاز تعاويتن فيس كيبيوغن توردر كاب فلما اتحزان نمرحت زازيماتهم ب110 متر مسناخل دقي تبعتهم فصامه زرخبن تتكون امريكاوي كوردل تنش قداماي درجه بمحاز ميداليه ورقي تشلموا جامايكاويان اورلاندو بينيتن تايلر ميسونن كالاين سالساين درجه بمحاز تشلمتي ميداليه برورن نحسن كوينم كساب حزي بستوادد زينا امريكا بشدشت ورقي كلت نحاس بدمرو 8 ميداليه بمحاز قداماي درجه انتحز كينيا 3 ورقي 1 برور 1 نحاس بدمرو 5 ميداليه بمحاز كال 80 كندا 3 ورقي بمركب سالسيتي جامايكا دما 1 ورقي 3 برور 1 نحاس بدمرو 5 ميداليات بمونان رابعيتي اثيوبيا دما كلت برور 1 نحاس بمحاز بدمرو 3 ميداليات بمركب امبل 13 درجه علم شامبيون
ሻምፒዮና አትሌቲክስ ዓለም በሰናዳነት ጃፓን ቶኪዮ ዝሳለጥ ዘሎ ኮይኑ ድሕሪ 5 መዓልቲ መፈጸምታ ክረክብ እዩ ናብ ዛዕባታት ወፃእ ሰጊርም ፈላማይ ዙር ግጥም ቻምፒየንስ ሊግ አውሮፓ ሎም ምሸት ክፍልም እዩ ካብ ዝሓለፈ ዓመት ጀሚሩ ብሊግ ቅርጽን ጋንታታት ወሲኹን ዝካየድ ዘሎ ቻምፒየንስ ሊግ አውሮፓ 2025-26 ሎም ምሸት ፈላማይ ዙር ግጥሙ ከካይድ እዩ በዚ መሰረት ድማ ቤኔፊካ ምስ ቆራባግ ዩቬንቱስ ምስ ቦሩሲያ ዶርትሙንድ ሪያል ማድሪድ ምስ ማርሴይ ቶተንሃም ምስ ቪያሪያል ምሸት ሰዓት 4 ትብል ጾወተን ትፍልማ ጽባሕ ድማ ኦሎምፒያኮስ ምስ ፓፎስ ስላቪያ ፕራግ ምስ ቦዶ ግሊምት ርብዕ ጎደል ንኽልተን ትብል ጾወተን ተሳልጣም አያክስ ምስ ኢንተር ሚላን ባየር ሙኒክ ምስ ቼልሲ ሊቨርፑል ምስ አትሌቲኮ ዲ ማድሪድ ፒኤስጂ ምስ አትላንታ ድማ ጽባሕ ምሸት ሰዓት 4 ጾወተን ከካይዳ መርሃ ግብሪ ወጽኢለን ኣሎ ምስዚ ተተሓሒዙ ጸሓፍትን ተንተንትን ስፖርት ዋንጫ ቻምፒየንስ ሊግ አውሮፓ እዚ ዓመት መን ተወስድ ኢሎም ዘቐመጡ ግምት ዕላው ገይረመሎም ኣብ መድረኽ አውሮፓ በአፍቀርቲ ኩዕሶ እግሪ ልዕር ክብሪ ዝወሃቦ ቻምፒየንስ ሊግ አውሮፓ ዓመተ ውድድር 2025-26 መን ዋንጫ ተዓትር ኣብ ዝብል ሓሳብ ግምቶም ኣቐሚጦም ኣለዉ በዚ መሰረት ድማ ጸሓፊ ቢቢሲ ስፖርት ፊል ሚኪ ናልቲ ላዕለዋይ ተንታኒ ቢቢሲ ስፖርት ሳሚ ሞከቤል ጀርመናዊ ነበር ተጻዋቲ ማእኸል ቶማስ ሂተል ስፐርገር ንሊቨርፑል ግምቶም እንትቡ ኣብ ቢቢሲ ስፖርት ራዲዮ 5 ፉትቦል ኮረስፖንደንት ጆን ሙራይ ንጋንታ ሪያል ማድሪድ ግምቱ ኣቐሚጥሎም ጋንታ ኣሞዳታም ጋንታ ማንቸስተር ዩናይትድ ናይ ዝወርዳ ጉዕዞ ትኸይድ ዘላ ጋንታ ክብል ነበር ተጻዋታይ እታ ጋንታ ማርክ ዋይነርኒ ተዛሪቡ ተኸስተ ሓጎስ ኣብ መስኮት ዝግግር ተጻዋቲ ጋንታታት ኣውሮፓ ዝወቕቲ ልዕሊ 250 ሚልዮን ፓውንድ ወጻኢ ዝገበረት ጋንታ ማንቸስተር ዩናይትድ ጉዕዛ መቐጸልታ ድኹም ውጽኢት ዝሓለፈ ዓመታት ኮይኑሎም ቤንጃሚን ሸሽኮ ብሪያን ምቤሞን ማቲያስ ኩናን ሓዊሱ ካልኦት ተጻዋቲ ናብ ኦልድ ትራፎርድ ዘጸንበረ ሩበን ኣሞሪም ነታ ጋንታ በመዝነት ዝሓዝዋ ሰልጠንቲም ዘመዝገብዎም ሕማቓት ውጽኢታት የመሓሸሎም ዛጊድ ኣብ ዝተወገኑ 4 ግጥማት ፕሪምየር ሊግ እንግሊዝ ኳስ ካብ 12 ነጥብታት 4 ጥራሕ ዋህሊላ ኣብ 1987-88 ኣብ ዘመን አሌክስ ቻክማን ፈርጉሰን ኣመዝጊባቶ ዝነበረት ድኹም ኣጀማምርያ ተመሓሸ ዘላ ፖርቹጋላዊ ሩበን ኣሞሪም ነታ ጋንታ መሪሖም ኣብ ዘሳለጦም ኩሎም ግጥማት 36 ሚእታዊ ጥራሕ እዩ ተዓዊቱ እዚ ቁጥራዊ ሓቂ እዚ ኣብ ታሪኽ እታ ጋንታ ድሕሪ ካልኣይ ኩናት ዓለም ፈላማይን ዘሕመቐን ታሪኽ እዩ قديم تصوتاي غانتا مانشستر يونايتد انجليزاوي وايني ماركرون دما غعزه غانتا مانشستر يونايتد ناي وررتي غانتاتات غعزه يزمسل زبل ريتو بلهم كم دغافي غانتا مانشستر يونايتد بزعبا غانتا يتصبو كوغع غبيوم 3-4-3 زعينتو ميلا تصوتا روبن أموريم غن زاغيد اونتاو نغير تعزونالون تصوتتا غانتا ون نزي تاكتيك زي كتغبرو كصغمو نعزبلنا ስለዚህ ካለ ሜላ ጻውታ ከተቀም ናይ ግድኒም እንተ በዚ ዘሎ ካይዳ ግን ጉዕዞ ጋንታ ማንቸስተር ዩናይትድ አሰረተና ሻምፒዮንሺፕ ወረዳ ጋንታታት ዝኸደው መንገዲ አትጓዓዘላም ይብል ዋይኖሮኒም ጋንታ ማንቸስተር ዩናይትድ ኣብ 2024 ዘመኑ ውድድር ኣብ ተመሳሳሊ እዋን ንኤሪክተን ሃጋብ ዝሰጎጎትሉ ወቅቲ ኣብ መበል 14 ተቐሚጣ ነይራ ሕዚ እውን ኣብ ተመሳሳሊ ብርክላ ቀጻሊ መዝነት ሩበን ኣሞሪምን ጉዕዞ ጋንታ ማንቸስተር ዩናይትድ እንታይ ኸውን ሓቢርና ንርኢ ኸውን and secures probably all 3 points for Manchester City. It's City 3 United 0. مباركة كوراتن فتواتن أدمتنا نسعى زحرخهم زينات سبورت نزوم كتكاتلوم يمسليرم سلسلنا يمكتالكم أزي مسجن ጸብጸባት ስፖርት አድሚጽና ተመሊስና ፍትዋት ሰማዕቲ ኣብ ናይ ሎሚ ተሕዝቶታት ኣብ ዞባ ሰሜን ምዕራብ ብዝ ተፈላለዩ መንገዲ ተወዲዮም ስጋት ጸጥታ ኮይኖም ዝነበሩ ውልቀ ሰባት ኣብ ትሕቲ ቀይዲ ሞዓሎም ኣብ መላእ ትግራይ ዘጋጥም ዘሎ ጸገም ምቁራጽ ሓይሊ ኤሌክትሪክ ንምፍታሕ እውን ኣብ 2018 ዓ.ም ጻዕርታት ከም ዝግበርን ምድላው በዓል መስቀል ዓጋመ 2018 ዓ.ም ብዝ ተፈላለዩ ምድላዋት ምንቅስቃሳት ከም ዝተጀመረን ኣብ ሊብያ ዘጋጥመ ታሪኽ ኣብ ሱዳን ከይድገም ስጋት ምፍጣሩ معبالتات كينات إسرائيل غازان إلون ጸብጸባት ስፖርትን ዳህሲስና ኩራት ፍትዋትን ሰማዕትና ሃብና ኢልሙ ትሕዝቶ ዜና ሓደ ሰዓት ዝፈላለዩ ሓጸርቲ ሓበሬታታትን ዝርዝር ዜናታትን ናወኹም ኣቕሪብና ኣብዚ ዛዚምና ፈኖ ራድዮ ትግራይ ድምፂ ውሕስ መጻኢ ሕርያኹም ጌርኩም ምሳና ስለ ዝጸናሕኹም ካብ ልቢና ነመስግን ኪሮስ ገብረስላሴ ዜና ሓደ ሰዓት ዝዕለትና መራሕኹም ሳኹም ጸኒሐ ኣብ ዘለኽሞ ቦታን ኩነትን ሰላም ወሰናይ እናተመነኹ ምስ ዝተረፉ ምድላዋት ራድዮ ትግራይ ክሓድገኩም ሰላም